مٺياڻي جي شہری ایکشن کمیٹی جي اڳواڻن علی وقار شیخ، مولانا مبین احمد بھٹ، فیصل مستوئی، وکیل شفقت ۽ ٻن جي اڳواڻي ۾ پریس کانفرنس ڪندي ڌاهيو آهي ته ايليمنٽري کالج واري ڊرينيج واري کڏ گورنمنٽ جي پراپرٽي هوندي ان تي هڪ بااثر شہری پاران مٽي وجھي سرعام قبضو ڪيو پيو، جيڪو عمل مذمت جوڳو آهي. هن جو چوڻ هو ته هي کڏ گورنمنٽ جي پراپرٽي ۽ قديمي آهي، ان ۾ وارڊ 5 ۽ 6 جي رواسن جو گندو پاڻي ويندو آهي. ان جي باوجود مٺياڻي شهر جو بااثر ان کڏ تي سياسي انتظام جي پٺ ڀرائي هئڻ ڪري سرعام قبضو ڪري اتي پنهنجي اڏاوتي ڪم ڪرائي رهيو آهي. هنن کمشنر شهيد بنظر آباد ۽ وزير اعلیٰ سندھ کان مطالبو ڪيو ته نوٽس وٺي قبضو خالی کرائے شهرن ۾ پھيليل بے چيني ختم ڪئي وڃي. وزٹ ڪيو عوامي آواز ميڈيا گروپ جي ويب سائيٹ awamiawaz.pk.